ለስሜት ምና በፀንሐው ወለዓበይ ብል እንሰማዓ በርዕድ ኣሓተ ወለዒለል ህተሰቲ ዓለተ ትባል ለበርዕድ ትግሬ ፃዕዳ ባህለቱ ሓ ፃዓዲ ገበት ንገብ በርዕድ ትትበሃል ወለዒለል ህተሰቲ ዓለቶ ከዒላ በርዕድ ለስሜት ባቱ ለልብል ተእሪኽ እቡሳምዓ ምሕና ንምናበትና ናበቦታትና ዒላ በርዕድ ብምንታይ እያ ዒላ በርዕድ ተባሂላ ንዝበሃል ኣሓ ፃዓዲት ኣሓ ነይረ እዘን ኣሓ እዚአን ኣብዚ ቦታ እዚ ይነብራ እሞ ኣብዚ ምስ ነበራ እጂ ዒላ ናተን ከዓ በዚ ጎተተይ ዝበሃል በዚ ቅድሜና ፊልና ዘሎ ኣብኡ ነይሩ እጂ በርዕድ ማለት ፃዕዳ ከምዚ በሪታት ከምኡ ማለት ስለ ዝኾነ ዒላ በርዕት ኢለን ነታ ዒላ ዒላ ናይ በርዕት ናይ ፃዓዱ ተባሂላ እያ ትፅዋዕ። ተጥዊር እብ ጎማ ተጅሪበትዎ ብሓዳስ ሒለ ሻብቱ ለትትከሰት እሊ ምንጋኣቱ እየ ዓብ ተጥዊር ጸብጠትሌት ትግልኒ በለንቃድር ትልወክድሊ ልብ ገበይ ኣበይ ነበረይ ወብ ለመት ገብለ ጸንሓ ሽቕል ዓማር ጀላዲን እብ ገበይ ጥውርት እግሊ ጸበጥ እብንክር ሕኩመት እብ ኣፍራድ ጅህ ትገብህላ እት ገለ ኣማክን ዓድና እባዲብ ዓድና ዘበን እስትዕማር ኣሮጵን ላእታ ገበይ ሽቕል ገበይ ተጥዊር ጻብጥ ምን መዓላ ፋይደቱ እግል ውላድ ዓድ እንደ ገቢ እግል ውላድ ኸሪ ሰበት ዓላ ውላድ ዓድ ሓድ እሊ ልትነፍዖ ቦዓለው እግልትበሃል ኢልትቀደርኒ እፉንቱይ ጀራዲን ውሕዋናት በገንሕ ኦረት ክልኦት መዋጥኒን ምን ይገቡ ለበዝሕ እብ ውላድ ጋናቱ ጽቡጥ ላዓላ ምንላ ክመሰልሰኒት እግል ንርፍዖ ለንቀድር ዓመር ጀራዲን ዒላ በርዕቱ እሊ ዝያድ ዕምር ኣዳም ዋድል ሃላ ጀራዲን እትእሊ ዘበና እብሰየት ሌጣ ብዙሕ ኣውካድ ሕሉፍ ኣላ ለበዲር ዓለዩ ገበይ ጽብጠት ግልና ዓርዩ ቃድራም ይህለየና እታ ናይ በዲር ተእሪኩ ግልና ቕብል እንደ ይገቢ እትልወክድሊ ምወቀይ ለወቀ ሃላ እግል ንግናሕቱ እቲ መእተዮ በርናምጅና ክምሰለ እምብየሎ እቲ ዓቦት ወተጥዊር ደውለት ወእፉንቲ ጀራዲን ለገንሕ ማዕልምት ሒለት ሻብ ዋልደ ተትሓዝየና ዋናት ዒላ በርዕድ ዮመቴ እባ ምን ጃምዓት ለትፈናትያ ምህናት ለለእደርሳ ክማ ሙሳ ዋለመስላ ማእሰሰት ተዕሊም እግል ትትዋሌ እምብትት ህልየት እቲ እላማ ተረትለ እግለ መእሰሰት እቲ እለ ደረጀት እለ ላብ ፀሓዋ ገዳይም ሻቃልሃ እመትራሳዕ ይኮን ለሽቕል እብ ሕበር እብ እሎም ክልኦት እንክራት ልትገየስሃላ እሊ እቲ እምብልት ህልየና እቲ እለ መእሰሰት እላ እብ ወረት እንክር ሽቕል ዲብል ሸቀትሃላ እባብዕድ እንክር ለብ ገለም ሌጣ ዳርሳም ለዓለው እፍዕል ለደርሶ እቱ ወፍዕል ለርኡ ዲቡ በክት ክምሰል ሃለ እዋድሕ ንልትርእጋርቱ ምንላ ሸባብ እብሰበት እሊ እትልወክድ እሊ ልትርእልሃላ ወራት ሸሁድ እግ ንርከብ ንቀድር ለብ ገለም ለደረስካው እቲ ፍዕል እግል ተርዩ ወትረአዮ ቀሊል ይኮን ዝያድ ምንላ ተጃርብ ለቦም ገዳይም ገላ ሓብሪ እግል ትርከብ ሃለ ግልካ ልብል እቲ መድረሰት ማይ ነፍሒ እብ ኬሚካል ቴክኖሎጂ ለደርሳ ሻብ ተክለሰንበት ሃብታይ ኣባይ መንእሰይ ከም መንእሰይ እቲ ለዋጢ ወይቲ ሞተር ናይ ሃገር እንድዩ ኩሉ ግዜ ምስትኦም ንምደበሎም ሓለፍቲ ወይትኦም ንምደበሉ ስራሕ ምስኦም ክንመሳሰል ክንክእል ኣለና ሞያ ክንከስብ ቲ ኮይና በር ሕጂ ምስቲ ናይ ቀደም ግዜ ኣድነበረ ሞያ ካብቲ ዓብዪ ናብቲ ንእሽተ ይወለዶ ብጉቡእ ኣይሰጋገርኒ
نعو خنقسم تخوينا قد انت تصقيل كات كيد تكل عليك مويا يكونن الكا على حد سراح تمدب قالو تمويا طرح سلاذي تمهار كيل كا تقط في بالكان ابذات خيا سراح كسرح تخليها من اسيخه كتمهار عليك ولا 10 تمويا هون ولا 10 مويا هون من اسي لوات سلاذي هون ابدات سراح سواه بو سرح كم زخلي انا دامن بو مذايك خذو خلو لهم حنت مس حلفتي يكون مستي نتسراح ذهبك حلافي مسو تماساسيلكا تصقعكا طبايز نيعكا بتسد له مسمر دحركتكا ثم يا بمول وقت قسمت خليها هاود بلا راي انا اني كرسي مدك انت مسد ترو اني فردار كنت سلام يا رب انت شانس لا تسنت يا رب اتام في المدان يشوك ما جنت حركه كنت محمد جرادين حارس وحيوان على برعدكم عباي مدرسة جامعات اندقات لتفانا تامهنات بولا مصعو شبابات ديب اكسبوت علم شكل الليت تاريكيت اكان مهنات قابت الليت من مدرسة حارس حمل مالو لمصع الشاب يوسف زكارياس ابتو ساكل الهي بور احلالو جمرتا تي عود استمغار كل هورتي كاشر زبال هورتي كاشر كنن كلنا غا فاكتا هورس دوات امالتي هورتي كنن كلنا هورت كنن كلنا غاردن امالتي ካልቸር ኮና ካልቲቬሽን ማለት ሆርቲካልቸር ማለት ካልቲቬሽን ኦፍ ጋርደን ስነንታይ እንደሄና ስነ ህምልቲ ፍረታት አንባባታት ኤን ላንድስኬፕ ኦን ስፓይስ ዶላ ይጣቃል ማለት አብ ኮሎጅ ከለ ሳሐሰቢና ተቢናን ጤና ማለት አብ ተግባር ምስ መጣና አሽሩ ዚያራ ነት ከለ ሳሐሰብ ዘስነይ ማለት አብ ተግባር ነት ፊክን ሰራሃሉ ኸኸና ማለት እመይ እንደሄርና ቴዎሪ ፕራክቲካልን ከተስተፈለየ ነገር ቴዎሪ ደቀሰም ከና ፕራክቲካል ከመጣላ ሩብ ክብድ ብለካይ ግን አፍቲ ፕራክቲካል አብዚ ብዛት አቡታትና ማለት ዲ ኤክስፒሪንስ ጾንህና ሰባት አለው ምሰውም ተሃቢርና ማለት ነትክ ለሳሐሳብ ነበርና ማለት ዳብላህና ንኸዳልና ማለት ስለዚህ ቲ ሃክ ቴዎሪ ሂዝነዝ መጣና አፍቲ ፕራክቲካል መጣና ክነስቱ ሞን ኸይልና ማለት ስለዚህ በኸም ዛ ክብርና ኸ ንኸይደልና አባረደ መስን ተለኮ መስላ ናይ ቲዮሪ ለዓላም ሄን በክቱብ ሌላ እንደርስልዓና ዲብ ዲፊልድ ግን ምጻበለተም ሄን ዲባ ናይ ሽቁል ግን አተን ተለና ዲብላ ለጸንሐውና ቀደም ለተወዘዓው ሁለት ጀባ ሐን ጸንሐውና ወባቢሁ ሄኒ ዲብላ ይልበር ለጸንሐን ፈለጫና ከምሰል ላይ ተማም ለሄ ወዲ ተኽለ ለገሰልፍ በጸንሐን መራ ለተሐመቱ ግልበለ ቀድር ግልሚ ሙስሊም ነው ሰለላት አምራካ يقولون قدم يكالا صنحة دائم هي لازم لا تحزيك كذبا في التفقر انت الليك حديث سببت انت اقل لك كم قايد لوديك او ميهي قل لك ليد لوديك انا فرلا تحزيك ايوه لو عليك بلا تقل لك لما رحك دي بس اني مسلو الله تعمرك لش اقول لك قليل لسديك لا قدر يقولون مش انكاثي ودي دي بكا خمسلقة بام قبي يبقى قليل دي بو ريلاكس نقا باكا دف الزناقع مسلو تمام تطلع مدو بلتو انا كمسل جعفر دي بالبرد ما سند التليفون فما بلاك التليفون لصنحوني دي موياويان بلا تمهور او مدارس نفرس بصنحيني كم قليل اندا قبا اعرفك ولا من كالا كانت مسونه دي بالله قلني حتى مسل اللي قبا تاير بعد كمسل دارسام لقاو صنحو غدي با قلا مهنه نايكا وما قلا نايكا تجارب سن للسد يا مهي لا قدم للاولو لصنحيني لغا نفر وفنتي شاب سلف كله مراد ونيتو اقل فرق بو لند امرهي لابو لتعلم وك الالو درس مهرو وك مهنت زياد قلاد معتو كمسالك عدر حقو امرام اقل رحو واتانو نيف عايتو مسالة نتوالات حرس نيكيتو بيلا من قبي ابا زبان لام تسايا قبيت اورت تحرس ندات فررا اقل شكي وابا الو لأوك ورات فارح اقل لقباك عدرم اتل رأي لبا كم مسل سنيت لان رفع ولا تنسيت شابت يرقى علم بخيط محاري اب علم حيوانات لد حرط مطور حوات جرادين وورات حرس الى برعد فر الردي بنتا راكبا مهلينا انت هيديو كل قزي قدامنا بسنا حساب مديخا كتحوزو زلكا بسنا حساب كتحوزو خلقا
ነቲ ኣባይታት ሪኦ ስለዚ ኣለኻ ከቢድ ኮይኑ ዝስምዓካ ሓደ ክብደት ኣለዎ ኢብን ይኽእሎ ደ ዘብልናትካ ኣተሓሳስባ እውን ትሕድር ኢኻ ኩሉ ነገርሲ ይተሓወሰካ እዩ ኣብቲ ግብሪ ክትሪኦ ከለኻ ግን ብጣዕሚ ቀሊል እዩ ብግብሪ ስራሓ ስለ ዘለካ ከዓኒ በቃ ኩሉ ነገርሲ እንዳተመኮርከ ኢኻ ትኸይድ እንዳ ማዕበልካ እንዳፈለጥከ ኢኻ ትኸይድ ዲብለጋ ናይ ንዳል መንገዲ ዲብለጋ ካሊእ ናይ ሶሻል ን ፖለቲካል መንገዲ ኦሮ ሻብቱ ግለ ደውለት ግለ ሂደውደ ለቀድር ግለ ጠቁረ ለቀድር ግለ ሃርሰ ለቀድር ኣሻን ከዲ ምግኒ በለ ንቀድር ወለ ዲብለ ሚኒስትሪ ለ ንገቢ እቲ ኩሉ ዓ መተርአና ምገቢ ለሻብ ነፍዓ መንገቢ ተግለ ደውለት ንፈለጥ ቀድር ወይ ኩሉ ግዜ እንታይ እዩ ሓደ መንእሰይ ይረብሃሎ ወይከዓ ይረብሃሉና ኮይና ነቲ ተምሃሮ ክለሰ ሓሳብ ማለት እዩ ኣብ ተግባር ክኽእል ኣለዎ ስም ዘየርኢ ከዓኒ ኣይረባሃልና ክዛርብ ንኽእል ኣነና ሕጂ ልክዕ ከም ዝበልካ ማለት እዩ ቴዮሪ መፂና እገና ፕራክቲካል ከዓ ንሰርሕ ኣለና ማለት እዩ እዚ ፕራክቲካል ክንሰርሕ ከለና ሕጂ ሓደ መጀመርታ ነፍስኻ ኢኻ ትኾኑ ቴዮሪ ሒዝካዮ ዝነበርካ ፕራክቲካል መፂኻ ከላ ክትሰርሓሉ ከለካ ነፍስኻ ኢኻ ትሒል ዘለካ ማለት እዩ ደን ነፍስኻ ምስ ማዕበልካ ነፍስኻ ምስ ሕየልካ ከዓ ቡቢልካ ከዓ ናብ ሃገርካ ከዓ ትማዕብል ኣለካ ማለት እዩ ሰርሚቱ ለመድግነት ገን ቀድር ነብረ መዲነት ናይ ነብረ ኤድን እምብለ ኤድን እምብለ ለሻብዮም ክትልትሙት ዋሕ ስጋ ዝሸጉ ብፕሮጀክት እማልቶም እምበል ናይ ኣገልግሎት መትሓምቶም ንመውጁዲን ግን ምላሸቁን ሓለ ለክድመት ሕሌት ብልሰብል ሻዓብ መስተፊድቶ ብዲርከ እማል መፃወ ከሰክለው ድበል ይኮኑ ሳክናማ ኣለው ግንበል የቀድን ሕዞም ተሳክናማ ኣለው እደን ንሪኦ ኣለና ብሊ ጀራዚን ደረዳ ለትረከቦ ዘለካ በዲር ሂቱ ኣሸቀማ ኣዴመ ሄን ሕኩመት ተሸገም ለት ኮርፖሬሽን ኣብቲ ንስሰለ ሸጊዮም ከም ዘለ ግንእክድ ፈት ብጠሪቀት ናይ ጀራዲን ለጣጠመ ጀራዲን ኣሳሩ ግን ኢልብደ ሸቀ ኣለው ብሊ ሰብብሊ ሕፋዝ ድቡ ዲብ ነዛፈተቱ ምግራብቱ ኣከቦቱቱ ተጅዲድ ከለሰ ምን ጀዲድ ጀዲድ ብዛ ዲብ ክድረዋት ኣሕምልቲ ዲብ ዶር ዓብል ተልሀ ስገደሊ ዶርላና ወለ ሸዓብ መስተፊድ ተሓጊገታት ክሳብ 170 ሄክታር ዝኸውን የሕምልትን ፍሬታት እንትፈሪ ጀራዲን ኣለና ናይ ውልቂ ማለት እዩ ኣብዚ ሕጂ በቲ ጀራዲን ነዊሕ ተመክሮታት ናይ ጀራዲን ስለ ዘለዎም ውፅኢት ዘለዎ ስራሕ ይሰርሑ ብኡ እውን ሂወቶም ይመርሑ መምሃራን ናይ ጀራዲን እዮም ተበልካዮም ናይ ዚ ከባቢ ዘሎ ሓረሶት ምግናን ኣይኮነን ምክንያቱ እቲ ልዕሉ እቶት ዝርከቦ ኮሚደረ ኹን ንኸረን ዝምግብ ኹን ካብዚ ሓሊፉ ስጋብ ኣስመራ ዝኸይድ ልዕሉ እቶት ዘሎ ናይ ኮሚደረ ኣብዚ ንዕዘባይ ማለት እዩ ስለዚ ናይ ነዊሕ ዓመታት ተመክሮ ስለ ዘለዎም ኣብቲ ናይ ጀራዲን ብኡ እውን እቶም መብዛሕቶም ብኡ በቲ ጀራዲን ሂወቶም ዝመርሑ ብዙሓት እዮም ማለት እዩ ስለዚ እቲ ንእዞባ ብጀራዲን ሲ ዝፍለጥ ንእዞባ እዩ ማለት እዩ እዚ ብውልቂ ዝውነን እቲ ህዝቢ ፃዕራም ስለ ዝኾነ ክሳብ ሰለስተ ሞቶር እንዳቀባበለ ጀራዲን ገይሩ እትዋት ተሓፍስ ዘሎ እዩ ካብ ዒላ ካብ ሓንቲ ዒላ ክስተያቢሉ ተቐባሊት ንዛ ሞተር እዚኣ ናብቲ ዝተወሰነ ቦታ ትጭንጎ ካብኡውን ተቐቢላ ናብቲ ድልለ ተብፅሕ ስለዚ በቲ ክቱር ፃዕርናቱ በቲ ሞተራት እውን እናቀባበለ እቲ ፍርያት ዘፍርዮ ዘሎ
هندست حرس تحمل مالو اند درسا جرادين الى برعد الشغل فرور لهلا شاب دريس احمد صالح لاب قلم لدرسنا هو تفعل ديبن ريوت هلينا يحدس ديبنا زياد لدراستنا فعل اغلنا تردى قادرام هلينا زياد كلهم اتل مشروع سنوتات بزوح لشاقو اباشتنا لتجاربو مغل حالفو سبات قادرو سنعو تام هلينا اللوم لألوم بعباي سبد تجارب لاتوم اباشتنا زياد لديب هندست للشاقه مواسير ولو شبه كم اجعابع اديهم سبات لأمورهم لشغل سني اغلقلا لغلنا قادر هلال بل المهم انسر هوا مزعنا اللي تكالكم متعمرة اللي هرشا الى بارد بهل من بديل للشاقه علتا أزي هلو أباونا هلو هذا مثلاً أنا هرشا ومهندس النقباكو مهندس سراعي بهلتو دي هسونا ناي حارس إرغيشن دي بولا تنكبات ناي لشكل أو مهيني ماشينيري هلا ناي حارس ننشيك بحاجات بهلتو أزي دي بسبت قامن بدي لشاكو أباشن هلو ممكن توم بدراسات لبس حاوي يكوني تمكرو بلبس حاوي توم لكن مس دارغا مسلوك كالاقو دي بولا دو تبال قدر من إشوام نشاكو تنحونا ازی کل لمس نو دیوون اتن کباب سنا نه کن ایرگیشن سبب گرا هو تو کل لطام سبب کم اچاب نه دیام سبب لاموره کل دیپ کج الحال فوق قدرت بتم بس اگر مال تازه نه کن نیت نه که متکبات نه که انتها اطمام کبوت لیکه اولش که نبیار کم از لیکه هو تام الحال فوق دیپ که انتها میکنم ما بتم حال فوق دیپ که دیپ حنتی هر لغت حال فوق ادله نه ولی نواید ولی تعایر سلف نکین حل والله الدور لانه اللي بقى عمار دحنتو لشباب العزل هلا يعني بقدرته بدراسته ممكن كما بدير على قولك باي قدرني لكن بدراسته بقدرته لبعزل دحن شيك على قولك قدر لأنه قدام اللي تدارسته إنه دارسه هيني لكل اللي بخطر أخبرله كما قدام يامي اللي أنا زال الحمد لله لأنه كليات حرشة دحركة دي بحرس لو دي بقى كانت المادة بالله دي بحق أمس أخي هيني لدارسه العركة دي بإنسارها وشك أيك أبو أول سلف رح تقدر الليك يقول عائلتك يقول والدينك تقبي حقوها هيني قلوهم حقوها بكا لازم تولتك لقاب الليها قلنا بان قدر أزل بايتها يعني لو بخط كسوت قلوهم سبت الله كمالت حزق اللي شكو قدر أبزي اتي حرسای دي تقاملو ناي كرامات راي ديكوني كل غزي اتي عمت ملو ايت نايجرا دين اتفتاك زكات ازخاني كمزي تقواز كلكا قاب نويح الاتات كو ايتم كاو ايتي وس ايت ركب ظلو بر بخرامات تتقيمو ما يكون نازي فريات دفري وظلو هو علا برد حدا اتي كندي اتنا جرادين كم زبل خاوس يتاو مخانو يبلت اذا تكال ابو انداس زلون اتي ابز خباب زلو حزبي نتي صراحه بعلو سلاذ شفنو تتقامنا تي دلو مالتي سلازي اذا ابو انداس رون اتنايتي نفس خام خال اتناي صراحه نغات استايم بالو عاب قد حليو في اللاين اذا نايز خباب حزبي عبيط ام الله مالتي عند درس كام ألقى شغل قلت شكي وقلت تعود من ما تقدر زيادة منفعة دولة وشعب أقول له على قدر التعليم لأبو درس كام شك أبو تليكاتو التبل شابة يرقى ألم شارحة قلنا على التم عبزي بس ما تقولون حجي خلق عمتي حزر لغو بتعمي تحقي سولو بتعم خان عناس أربحي مغنياتو التعبيت أوي خاطريو كل نقرس أوي خاطريو مسؤول إدارة الشق على مشروع على برعد اللهم بشغل من بنا بين كليات ومدارس فنية مسؤولنا لهلو سبكتهم قلني بل نقدر قلمي من بي لأوراك ليت على درسو اتلي يتفعل
قلش قوب ريحبك السبات حلق لهم تلبل حجين معلن ان مقالي نايت فلتوتو معلن نايت لسرخو زلو سراح كمويا نايب حقي ابتي حد حد قذي رأيك ايتي ناتاتو موزي رأيك اي نايب حقي التمهارو سارقو غري قولو غلو سر رأيك اي حجي مويا ويامزياتهم بتزور لهم مويا وحلافنت تسكي مون كودو زكول ساقم اقول لهم انا نايب حقي اجي ابزغون اواسي نزيم ويا وحلف نزيات تسكيمهم حلف نتهم تسكيمهم كسر الزقول سبات مخانم بزيت الترام من الرمالات هجي انت ام جن ترفهم زلو من سوازياتهم كورتين انت ايو تموكرو تا هجي زلت زك زيادين عاتم نيت تموكرو جزيم كمية قريم تم تموكرو ودل بزلو خافتهم كل ميم صانه مهار زلو مين زلت لا تمالي لهم نيب حق حلف نتهم يعني يوم ويا ويعني فلت زلو من سوات يوم كسر خذ كل حد سجمه بالله من الناس ولا حد سجم كله ما يكمل لازم عامة الشقة سبت هلا ولا عبي هذا الانتحار هلا من لا تفنات كل جهة تبقى عامة الحرشة سبت جهين من كل جهة حرش حمل ماله دي بس سبت مصو قلنا يوم مهنة مقبي قلت تطوره قلنا دولة مقبي هنا بلا حيس الدرجة قلت قدم قلنا دوا لعبوا بكت هلا قبل قدر تقوم سلوما نفع بلي هنا قبل قدر قلنا حاجة مثل كانت مقبي لازم عندي فتي ما قلت قلت عندي الامر كامل جايس بنوصل مرحله بلد دي بريك من قبي نا امان بزح سديت هلا اور هين يمكن انه تو تنوس قال لا قال قلت تطورنا اي قدم قال له القدر يمكن بدراسه التيور بدير دي بكوليج درسناه هذا لكن من متود انت ما مثل هلا حالك ان تقري وان توسك دراسه اي دورتين يتممني كما لبيلكو هيني لنفرح نوصل هلا الحريه قبيو بديل بحرشة هاي قاعدة يعني لعبة بكت ولا من وزارة حرشة نفكر دي كوربريشن أتيام دلنا لكن ناي أزرعات وأزرعات وحيوانات لعبة بكت ديبو هلا قلت بالقدر قلمي كل ديبو ولا ناي حرشة أي كمان قبي أبع عامة لا لعبة كفان نايو دي باللي ناي أزرعات وحيوانات الحلة ناي كوربريشن ديبو تورن في الحلة لبكت يعني عبيتو ولا الناس عبوا هلا قلت بالقدر اللهم دي من كل جهة للدحروب هلت سلام جرب انت شانس لا تسنت جارت ادم بير مدى نشوك مجد هركا كانت محمد ديب كلية حمل مالو بأغرونومي بهلا تبع علم عمار بكل الدحرات الوقت اللي كم بعدام من ليامو افعل ديب مشروع حرس الى برعد شاكين وافعل درس لهلا شاب نوسى ابراهام اتل ديب الى برعد شغل ليت عند ايقابي لدراستنا وداينا التلالي هلينا للبل رأيت لبيه وزياد كله كلنا لديب اللي لهلينا شبابات من حد اندرس سبت هلينا فايدتنا اللي تهلينا شغل بزح تلبل هو أبتي ناي تمرت جزية بفلاي أبتي أب كليجات أب نبرنا لجزية كل ساحة سبا وشانه هو بزحنا تمرت المهارني ناينا جي حريشة جن كم كان عينة عودة تمرت يكونن تكل ساحة سب أب قبري تتورجمو وتصيد قال اختريه لو دقبا كعينة عودي وصها قدن كم سحج زلنا يو ويكاب كالوتا قال خير كاتصورح أب قبري بالمسوا عز أخذ المهار تمرتيو أب زوتا يكون ولا غير محجاب كالوتا تعلم صرح لنا بنا قطعمتات بخلص حساب سمعارك يا وتمرتي بتي أبتدي كباب يخاد سأنا كات سجاتات مالتي وإني حري شات سجاتات كلها ثم عاد كلت اللو تمرت هاللو ثم يا اللو مرات من سبات هاد معلوم يلا خبتي من سجاتات نيتها شو ميو نزيه من غير كان تستمعارك يا خميجة كان قبل تغيره بس أبزبوت هذه ريو وين قبر جلمان نحنا أبتدي مقرنا تبوا نخسب علينا أنا نبل بس كذي يوم بزح إن المهارة اللي نمزحنا أجر كم نقول إذا عمل زيادة كمان تناي كل شيء مرتنا أبز نقصلو دلنا هون يتسمعنا أو
كابز زلوا زيادة كمعبل أنا كبول كي مدلو خود أمبر إتي هين مهين مبال بخوف مسمى تصنعي مزتاي تمكرا خادي في تذكرين حدد كان مردا مثل على خادي وتحت هذا اللو سبات حدد كان مردا بحلي ألنا يا زبلانة قصالي من استفى على سبات ولا كبعودنا وصي أبقال تعودتات كلنا تحاتات بزعوز لك هرديتون كبوم تقسم على تيون لذي ألنا كفوت من فس ألنا نبهالي نزار ربينا جن أخلي خلك خايك إن كينو زيادو هنا المعلول نقلول من قد فتيرنا خا أقدر أمي تات فتر داعي جبان نمبر ألنا هو أبتي قبري متسخات من السي مستزول عدلات كمية خايدة اللون نزب اللي حطه بلك زي ولك أو جم جام قدرت تقوله تخل كبير بالخون مثل بمصنع السنة ريتو يتسبلت أنا قرني هو أنا كمناتي الرأي أتمكرو ويد ما كمناتي تعزب تجن تسب نت أب كبابي زولو نجارات ما تسقطها مجمع من هذا نقول خمالتي نعوك فلت بو تتقيمو حدا فتت كقسم حدا تمكرو كتري ويد ما حنت نجار كقبر قبل كوموناي حاخد كنت منفاس ألو تسب تقومو لي نتعدلات حجي من البعض تايو مس جزية زي ما عبلك هل زيارة تمكرو خم عبلك إلى خون قلنا تزرك هوا زلنا عدلات بهالات تسبب عمو خلطه ثم هارولو نتاي تقومو ويد ما كم يجا كاتسر حلو نمتاي معلا تابع له كم زي عايز ماشين تاتا تقيمنا أبت فريا من نتاي مخانين ولو إذا تحسب على تمك ساسات على تم تحفتات تم تنخاف أقولك كلامنا قال ألو تبهري ألو سلزك فلت إلى اللي ألو تسبسي نايم مهار ويد ما نايم فلات ويد ما هذا نقدر قبر علينا نايم بعد منفس نزلوا ناتي جم جم تزولوا عدلات تقومون له بحاله يعني ترى أنا زمان سي أبتها هجرت رديك هنا خمان كنا جرا كاسي أما سأ خمان زمان سي ينزل أبتها هجرت خمان كفالة لي أكل يعني ترى أن حليلنا كم ترى أبر كنت طلع كم يصير كمان إحنا نقول مالت هجر مالت إذا زخيز الله من سيب زمان سي حيزوا زخيت في التأتين تمكرون ناس راح بهلن نعم حدارا ومويان قال من إحنا نقول نتعد نوع أخذ مثل مالتي سلازي زمان سي زي كمتي بزح زربات نسمعنا خمسة حج صاد بالكأنه مالتي أبر كنت خم زي بلو فرخ خم زي بلو هم عانت العلات ويد ما كل ما فرد نسمعنا لك أنا أتمنى سي أبو تسرح من سيخا أبتنا تسوزو لو بايتا وريد كان أنت يقبر على لو كمي تسرح على لو أبو تو أتي خاطف وضغط كلا لك كل ولدو كل ما نسينا ناتو سقامات على لو إذا حجزو لو ما نسي كا كم ناي كم تخال كلمونا برا ولدات ناقز أرس بدوها على لو قلنا تسو لو بدوها تات نعونا علي كم زبول كها نبعلو خوينوسي تهاجر بحافشات حبرة تسبد عبيلو من قدي تعريز على سلازي تسوها تمام تخنا بعبي بالكلنا خمان نرأيان أكيران نت من أشياء زيادة قبيح يسألي بخوما عين الترجم دك لومي ويكام من أشياء نلومي كنا قال كم دوي لقيا كذا الرأيات نفريام نت من أشياء دك وانا تسيبي بلك عن فوتوه كلا لنا أبايت أورينا أبتنا يشرح بوت متينا كان عزب كلا لنا وروحوا سبعت ويكانت من أشياء أتفوت أنيها أبت بوت على سرعة غير كا تزلو عدلات تيجي برا لي أخذ منكم وزلك كم هجيا للسامات الوقت اللي لهلا شاب الشغل للا دام يكون كم ناي بدير شباب يكون للبل حمية سبت هلا اللو ما زي الشغل فرام لهليكم لمسؤوليات كفوك بوتام هليكم كما من قلاء الدماتات للسامة حقا قيت أمانتو محسد إلا قلنا أمر نحزه اللينا أقل اللي بالسؤال دي مدرسة حارس حمل مالو
اب حكمنا نواي لدرسة شاب جعفر موسى ادريس بليسبون. أيوة أي دولة إن ما هلا مسلك هم جميع ذي بحالتنا هي بيلا بيلا وتا أكان نما سأخذ لتريب عنك ببنوت ذي بأكان شهلك با أو ذي أكان بون أو ذي أكان هدايا أو سميات قليل اللي تحقي أدم بون نقول بقدر لا هي كمان لين أطلع أطلع قابا ذي بحتى اللي بلا ولا هي لكن تا أكان نص كم سانتا ذي بأكان لشقة ذي بحال لشاب لشقة ذي بحال شغل نما سأخذ عنك ره نص كشهديو حقوها تقول تقول له تقدر مو لمسل قال لك بالك من ذلك يوم تعال بعد هنا هذا حبت لي ديب كاري ما هلي يندلني ها ها لا يلبنا ديبو شقيا إنما سأك لكن رأيي لا تحلب أنت على رأيي حليب بدون تات دي فابريكا لا تندلنا العشق رأيي من حساس إنه فقر قال شعب قال حراسات ثيب أنت على رأيي عشان كده طول الوقت اللي تقول كاس لبليس نوس لما سأك كاف بليس لكن كذا كذا كاسات كم سل مسل قول إنه بيلكاس اللي ولا حنتي حبت ما هي لبوني ساكت بس كم سال شمال الحل في الله ومين يقول دقمتك بقى لك كم سال النبي لك واتحمق ثم يكون ولا حد حبت مرة يلوني شابنا يوم نافع تقول بلا قدر أنا قتل ورات حرس قلش كور التوبام لهلو ولاد اللي يتندي قبو أولد أنس ما متقرم شقيه الليام متفرار أولد أنس تل ورات حرس كوفول تري وما فايدة بو قلل بلسأل مام عمتاً لشغل ديب أولد أنس نايلة باكات تغيير مزوكم هلا تولى للشرح أبركتو والنسيتي أب مهاسيب كل مو دايكين ريو خلنا والنسيتي ولا بت مورالا لوان ديو أب كان دعين تسريحين توزيعين كسرحا خلوا خاني نتي حبرة تساب بفلاي نزيب قطرة دولو نتي بزوح ناي كان زي معبالة زي بتحوزو لساب بدعم حقا زي بزوح ساب سقابو يمكورا لعي بلاني ونهتو ولا عبزي سيمتلي نعنا خري أنا خلوا حجي ألوه كاب أبز سب حدار كينين بخبا بزمت آجلة بتعمين صبوا أبر سند حزا أفتي مت أنا تنهي وتون ندك عندي نجلا خمس نات نعين تاش مخط حزام بتعم تريخة هجي أبكم زقت أرا كينين كسر حقلا نتي حبرة سب بتعم صلاوي لعلو كله مالتي أب نفسن كا صبوا قم تاش مو مالتي مسؤول إدارة مشروع حرس إلى برعد الدنقوبام قلل الشغل فرورام لهلو شبابات الشغلام حوتام قلقبو لها بيا قومات الليت حدي خافتم قدامات مساحة زلو انت لا تمكرو زلو محليم كنم خافتم مساحة زلو قدامات بزوف تمكرو يا خاصة تفلتت ابتي كلش هسكيمات يخلها أبغي أختي بالكلام قلت مست ماركة أنا نبين خونا كاس سلزول كابتم مسخ زلو أقدي ما مونة تمكر أسي ما مزلو كباتم زيادة أخت ماري زل كاب فلا إذا من سيزاجي أنت أي قسم زلو فلت كم زادي من زلو كنا تمهير ملون دين هجي مسمز أكت من سيجي نجزا سموي وخان دل موي وخان عبرتي كتصاك خلاله أزي تقرب اللين أزي يبل اللين فاسيليتي يبل نانجل الكالي كونسي بعلو نتنقل أسخ موزو خلاله بعلو نتنقل أسخ بقاقسو خلاله بعلو خسارة لنمو يوسي بعلو فانت أرتيل سكو عبيو خلاله هجي حد نقر مو يملالو سكوون ده حركات أقنات كان لاتفتا خيبي ببقزيو من سخ بقس خلاله مجمرتا مجمرتا بتزلو ميا نتزلو ميا خن خابي مجمرتا خب بقس خلاله استبقس يشعو تزلو حسرتات نتمر عالو نتمر عالو خير وارد بقص كيبل لكن فاسيليتي قبلنا كان زي قبلنا قليل تلات أو زول تخين لكن زوال حانتون مي ونخبر كل خنا قبل ونا كل مجمع تحسب كون قص كسر حتى قال كتب قص كتب لك
استمسگرسکای خاکولو تمرت تروه و تمکرو تروه تزدلك حضرتاتون کتلهیت خیل اجی مجمر تا خلو من سیاست آنان تعلم اتی مجمر تا نبسر عالم کو آفر خلوصی نتمویم کو آبی فندر در خلو کو بگوس خلو مزدرف نگرات کار ببکزی خمیل آم خانو ک آمن خلو نتام کلمیم تون و تمکرو نیسر حضرلون کا خواتم کو مارو خلو زیلی آنی Thank you.